برعاية سيما موتور. Un programme riche et varié pour cette semaine dans toute option, car vous allez découvrir avec nous dans Rétromobile la Jeep Ulysse, ainsi que dans Parcours d'un champion, la Simca Rally 2. Avant cela, voici son maire. Le test drive de la semaine sera basé sur la toute nouvelle berline compacte de chez la marque aux losanges Renault Talisman. Dans le zapping auto, une visite chez Ival, une édition spéciale de la symbole algérienne Griffy Miladi et enfin la déclaration du ministre de l'Industrie à propos de l'usine Peugeot en Algérie. ونبشر خوتي هنا في وارن راح تكون هنا في وارن ما بين 10 كيلومتر على وراهي رونو. في فقرة 100% ميكانيك راح نتعرفوا على تقنية جديدة في الجزائر l'éco nettoyage. Autobourse et le marché d'occasion. Dans Rétromobile, la civilienne Jeep configurée au mode militaire. Et enfin, dans Parcours d'un champion, vous allez découvrir une impressionnante Simca Rally 2 avec Fethi, le jeune pilote. Opération Safari cette semaine est à la découverte de la fameuse Jeep Ulysse des années 70. On m'a dit que les Ulysse les après 75 que Jeep Boom dit. On va voir ça dans Rétromobile. يا سي محبوب اسمع ورا من الخوا هربوا. واش رايك عباس؟ بخير. كيفاه نروحوا ولا ما نروحوش؟ نروحوا. اسمع راني شفت الكازيرنا تاعهم راهي غير منه راهي في الجوايه هذوما راح نصدموا عليهم. نبومبارديوهم اليوم على 12 على نصدموا حسب عليهم. واش تفاهمت مع الخوا. نصدموا عليهم. هاي فيها او بيان سور ما راحش نحاربوا فرنسا باسكو فرنسا خرجت دوبي 53 ans grâce aux hommes بيان سور لي زوم هما اللي خرجوها حنا اون في كو فيفر دون لانديبوندونس. معنا اليوم بيان سور محبوب دون ريتروموبيل محجوب محبوب سي صا بلا ميرفيوز جيب ويليس تاعو اللي جات ابري لا غير بيسك 1977 دونك اللي جاو بعد الحرب العالميه الثانيه نقولوا بلي سي دي جيب سيفيل ils sont pas destinés à l'armée mais هو عطى لها واحد لو لوك اللي جابنا بيان سور اليوم اللي عنده على بالنا بلي حبه مفقوده ودار لها كيلكو اكسسوار هو اللي راح يحكي لنا عليهم. محبوب انا نقول لك محبوب ما نقولكش محجوب محجوب قول لنا كيفاش بدات حكايتك مع لي فواتور اونسيان. حكايتي بدات مع القديم. انا من بكري نحب القديم نحب هذا بكري كنت نخدم الكاليش كان عندي كاليش العود ومن بعد كامورا زدت كسبت دو شفو كنت عندي فان دو شفو جديده شابه. من بعد كان خطره كنت فيه بالعود هكذايا على واحد الفيلا هكذايا شفت هذه مقيسه في هذا الكراج لداخل وليت ليه قلت له لا تبيعها قال لي نبيعها لك وتفاهمنا عليها باعها لي وكان مهريه كاع كانت قديمه بزاف جبتها للدار في 2010 هذه. بالعقل معاه نخدم فيها خدمتها كاع
ممكن الصبيغه ماشي هي عاود تاع كاع لا كولور تاع الصبيغه. واش بلا كولور كانت فيها؟ هي توجور في الفار. كانت كري، كانت كري ماشي تاعها عيانه كاع. المهم انا عاودت لها كاع لي زاكسيسوار تاعها، لكن هذو كاع مش تاعها عاودتهم انا خدمتها في غرضي من 2010. تما درت معاها قريب 5 سنين باه خدمتها هكذا 5 سنين. كومون 5 سنين باش بصح لو ريزولتا اللي رانا نشوفوه يعني ما شاء الله اون ديري كو جيب هذا وين خرجت من لا ميزون سيتو لا كولور اللي فيها لي زاكسيسوار اللي درت لها. قلنا ابار لا بانتور صبيغه اسك درت لها تعديلات على مستوى المحرك؟ ما كان الموتور تاعها دوريجين، كلش دوريجين تاعها، انا عاودتها كلش دوريجين ما خرج كاع فيها. دونك وهاد لا جيب اللي رانا فيها على بالك الاصل تاعها منين جات ولا ما على بالكش؟ امريكا. سي اون امريكان. لي جيب امريكان دخلوا في لا دوزيام غير مونديال عندما كانت بيان سور كما يقول لك دول الوفاق كونتر المحور وكانوا كاع كونتر لي زالمون. دونك بوكو دو جيب امريكان دخلوا لهنا الجزائر وبيان سور كانوا يحملوا هذاك لو سيني النجمه هذيك اللي راهي من الفوق. بصح راني نشوف باللي النجمه هذيك خصها حاجه، خصها لو سيركل، هذيك الدويره اللي مولفين يشوفوها. هذيك الدويره على بالك علاش داروها؟ باسكو بكري لي زيليكوبتر ولا يشوفوها من فوق يلقاو هذه النجمه هذه. واش معناتها؟ كي تكون نجمه بلا السيركل معناتها باللي هذه السيارات تاع لي زالمون. دونك واش داروا لها؟ داروا لها السيركل هذاك باش يعرفوا باللي هذا الاخر ما راهيش تاع لي زالمون ما يعطاكيوهاش من الفوق. سي بور لا ديستينغي دي جيب تاع لي نازي كيما الكاسك هذا تاعك تاع النازي. واش هتلر راكم كونتراديكسيون كاسك تاع هتلر وكومبا تاع الامريكان. تفاهموا عليهم. يتفاهموا عليهم جيسبر نسبر بيان صح. قلنا محجوب بعد السياره هذه راك حاب تجيب واحده اخرى؟ راهي في بالك كاش سياره عتيقه واحده اخرى ولا توجور تحب؟ عندي 404 مازال ما كملتهاش. راني تاعها 62 تسمى راهي في 6 شهور دوكا عند طولي. كومون 6 موا ديجا عند طولي. جديده 6 شهور. لازم لامور لازم تكون تحب هذا الشيء سينو ما تقدر دير والو. لازم تحب الحاجه بتخرجها هكذا. بصح الحاجه اللي عجبتني سي قلت لي انت هذا وين تخدم الكاليش هكذا من كاليش اللي يمشي بالعود كلش انت تسوديه انت تخدم. انا كون نخدم له كلش، انا سودي انا نقطع انا كلش نصبغ انا كلش. دونك اوتوماتيكمون هاد الخدمه تاع لاجيب هذه ما جاتكش واعره؟ ماشي واعره كاع. قلنا لي زاكسيسوار هذو منين تحصلت عليهم؟ وين لقيتهم؟ كاين من نشري ما يجيبوا لي الناس، يجيبوا لي حتى لهنا تليفوني يجيبوا لي دوزنا كاين. انا ماذا بينا دوزنا زيد تطور. محجوب يعطيك الصحه على الانترفيو. صح ما نكذبش عليك انا حاب نضرب بها دوره. قلت لي في قلبي شوف الغابه وكذا وخليت تجمع الفوق باش نعطاكي والاخرين ما عطناش. دونك لازم نخرجوا نضرب بها دوره. يعطيك الصحه محجوب. Il n'y a vraiment plus personne, hein? Heureusement. Mais à la fin des années 30, la tension montait partout dans le monde, puisqu'ils ont connu bien sûr la Première Guerre mondiale, où ils s'apprêtaient à rentrer dans la Deuxième Guerre mondiale. Donc l'armée américaine, elle s'est dit, on a besoin de matériel pour notre armée, puisque bien sûr العتاد العسكري تاعهم il vieillissait في هذاك الوقت، وكانت أغلبية يعني السيارات اللي عندهم ولا العتاد العسكري عبارة عن دراجات نارية دي موتو ainsi que des sidecars. Donc قال لك لازم il faut faire un véhicule premièrement tout terrain capable de transporter عتاد عسكري ainsi que 4 personnes, une mitrailleuse et quelques bombes ainsi que un petit ravitaillement prête pour la reconnaissance et pour le commandement. Donc plusieurs constructeurs de voitures ont donné un cahier de charge ou l'ont pris le cahier de charge de l'armée américaine pour fournir un prototype, bien sûr, les exigences du cahier de charge de l'armée américaine. Donc 135 constructeurs. C'est beaucoup, hein? Mais à la fin, juste un seul constructeur qui a la licence de la Jeep, où c'était en 1940.
sortie de l'usine تاعها c'était en 1941 في 1941 خرجت أول سيارة ويليس elle s'appelait Willys 1B pour l'usage militaire. هذه السيارة شفناها bien sûr في la deuxième guerre mondiale un peu partout dans le monde. Elle a parcouru le monde الصحاري الغابات وكل بلاصة puisque c'est un véhicule tout-terrain capable de marcher partout dans tout type de sol. Ainsi, il a une puissance merveilleuse grâce à sa légèreté. Car هذا السيارة كانوا يلوحوها bien sûr les avions, plutôt les hélicoptères grâce à des parachutes bien sûr. عندها ou voilà par exemple هنا هاد الحديدة هذه اللي هنايا كانوا bien sûr يدخلوا فيها واحد الحبال باش يربطوها كاريمون الافيون يحطوها ويرموها في البلاصه اللي يكونوا محتاجينها. هذا السياره ثاني بيان سور كانوا لارمي يترونسبورتيوها يرفدوها كاريمون بيسك 13 بيرسون يقدروا يرفدوا هذه السياره ويديبلاسيو بها صح سي بور ان بو برويي لي بيست باغ اكزومبل يمشيو منها باش ما يتبعوش ما يختفيوش الاثار تاعهم كي يلحقوا لكاش بلاصه يرفدوها كاريمون يمشيو بها كيلكو متر ويعاودوا يحطوها باش ما تبانش ما يبانوش بيان سور لا تراس تاع لي غو ديالها. دونك هذه السياره اون غروند هيستوار اللي عرفتها اي سي با فيني. L'origine de la nomination de Jeep جات bien sûr من GP General Purpose. Donc beaucoup d'historiens يقول لك جيب ولا لو مو جيب جا من جيب جينيرال بيربوز. دونك هذا السيارة بعد هذوك لي زاني ولا بعد الحرب العالمية الثانية ولات اللوزاج سيفيل. دونك ولات كاريمون اسمها لا جيب سي جي دونك سيفيليان جيب كيما هذه اللي راهي امامنا اللي خرجت en 1977. Donc c'est une Jeep Willys, elle n'est pas destinée à l'armée mais vue bien sûr يحبوها بزاف كانت محبوبه بزاف في هذوك لي زاني لي جون لون ادوبتي واستعملوها بيان سور في يعني في تنقلاتهم اليوميه ولا باغ اكزومبل اللي يحبوا يكتشفوا المكتشفين اللي يدخلوا في الغابه ولا يصيدوا ولا كذا il préfère ce genre de véhicule pour sa légèreté et bien sûr c'est pour son tout-terrain كيما لوكا اللي راهي امامنا. مي بيسك هذا يعني البروبريتير تاعها يحب ان بو الارمي il lui a donné quelques touches vraiment magnifiques comme on voit ici لهنايا هادوما حواجب يعني لي فو لي بروجيكتور تاعها فيهم بتيت لهنا حاجب لهنا كوم سا بور كو لي زافيون ما يديتيكتيوهاش كي تكون تمشي ولا كذا ما يشوفوش لا لوميير تاعها لا لوميير تاعها تضرب كاريمون للتحت وما يديتيكتيوهاش. كاين اون اوتر شوز بيان سور ليطوال هذه رانا نشوفوا اون ايطوال سي اون بو دير الموند بيسك لا بلوبار دي جيب اللي كانوا عند لي زالمون ولا سو جون دو فيكول اللي كانوا عند لي زالمون كان فيهم ليطوال بلونش. دونك تو سامبلومون اللي دخلوا لهنا لافريك بريسيزامون كان فيهم ليطوال بلس لو سيركل هذاك بور كو لي زافيون عندما يشوفوها مي pour ne pas la confondre bien sûr avec les Jeep allemandes ou là les 4x4 allemandes. On voit bien le signe là تاع le nazi. Heureusement que les nazis ne sont pas là. Ni les nazis ni l'armée française. Alhamdoulilah, on a fait le Bon, on va parler bien sûr davantage sur cette voiture. كيما نشوفوا بلان دو ديتاي دخلوا في هذه السياره ولا دخلهم لو بروبريو تاعها كيما لابيل ليكستانكتور نشوفوا اون بيان سور لهنا بلان دو غورد نشوفوا اون اوتر بيل يعني ما شاء الله يعني كل الامور اللي يحتاجهم باغ اكزومبل لو بروبريو تاعها عندما يخرج يصيد ولا كذا يلقاهم لهنا. سي ان فيكول كاريمون تو تيران وهاد لي ديتاي زادوا فيها d'agressivité. C'est un véhicule de l'armée. Hein. Carrément, je suis séduit par cette voiture, par cette Jeep CJ. J'aimerais bien en avoir une pour mes vacances. Je vais faire un petit tour. Je vais vous raconter qu'est-ce qu'il y a sous le capot. Bon, c'est pas une voiture de course, hein. C'est une voiture de plaisir.
Pour l'essai de la semaine, on va découvrir la Talisman de chez Renault. C'est la voiture qui a envoyé en retraite la Laguna. العملاق الفرنسي رونو يطرح سيارة تاليسمان الجديدة لتجارب الأداء. سيارة جاءت لتحل محل لاغونا 3، حيث تجسد الجودة العالية لمجموعة رونو في قطاع سيارات سيدان العائلية الكبيرة. فالشركة تضرب عصفورين بحجر بهذه الإطلاقة، لأنها تبعث بسيارة لاغونا ولاتيتود إلى التقاعد. سيارة تاليسمان تضع معيارا جديدا للسلوك في فئتها، خاصة بنظامها الجديد فور كنترول لتوجيه العجلات. La Talisman a été développée sur la nouvelle plateforme CMF de l'Alliance Renault-Nissan, déjà utilisée auparavant par l'Espace, le Kadjar et le Qashqai. هذه المنصة الجديدة تسمح باستيعاب نفس المحرك مع تخفيف في الوزن قدره 60 كيلوغرام رغم حجمها الأكبر ب 15 سنتيمتر. La nouvelle grande berline Renault présente un profil très dynamique sur le plan du style et de maniabilité, pour les versions équipées bien sûr du système 4Control. تحت غطاء المحرك رونو تطرح 5 محركات: محرك بنزين 1.6 توربو بقوة 150 و200 حصان، وثلاث محركات ديزل من 110 130 و160 حصان، حيث يرتبط محرك البنزين مع علبة من 7 سرعات مزدوجة القابض EDC 7، أما الديزل مرتبط بعلبة من 6 سرعات ثنائي القابض EDC 6. Sauf pour la version 1.5 DCI de 110 chevaux Eco 2, exclusivement proposée en boîte manuelle 6 rapports pour réduire sa consommation à 3,6 litres de gasoil au 100 km. Cette boîte manuelle à 6 rapports est aussi proposée sur le DCI 130 chevaux. داخل المقصورة تمنح التاليسمان الجديدة جو من الراحة والرفاهية بمجموعة من الميزات والاختيارات، من مقاعد بخاصية التدفئة والتهوية وقابلية التدليك. كما تحتوي على شاشة لمس مركزية من 8.7 بوصات توفر عدة خدمات. La Talisman fait aussi le plein d'aide à la conduite, plus pertinente, avec notamment une caméra permettant la lecture des panneaux de limitation de vitesse et une alerte de sortie de voie, ainsi qu'un radar autorisant un freinage autonome fonctionnant jusqu'à 30 km/h pour la ville et les embouteillages. نمر الآن إلى فقرة زابينغوتو ونشوفوا أخبار السيارات لهذا الأسبوع مع نوردي بقاح.
l'équipe de toute option تنقلت عند إيفال le représentant des marques Iveco, Fiat Professionnel et New Holland en Algérie وهذا من أجل موافاتنا بأهم مستجدات العلامة. On a dernièrement des Ducato, des New Ducato, des Fiat New Ducato qu'on a commandé 5 mois en arrière et on en a reçu pas mal. Donc Rana نديروا لهم une transformation على حساب لا كوموند تاع الناس. هنايا واحد كيجي عندنا شي ايفال نعطولو بيان سور les moyens باش يبدا الاخر تاعو le projet ديالو mais également des solutions pour le transport du personnel et aussi pour tout ce qui est transport de la marchandise. Donc يعني هناك un kit اللي نمدوه à notre clientèle. Et concernant le déséquilibre du marché de l'automobile en Algérie, notamment en termes de vente, Eval a choisi de baser sur le service après-vente afin d'amortir ses pertes. C'est le service après-vente qui est en train de supporter les pertes enregistrées في البيع المباشر في les ventes directes. Donc كما تعرفوا il y a حوالي entre 25 et 30% de déficit du marché par rapport aux années précédentes. أما فيما يخص مصنع التركيب الذي سيقام في ولاية البويرة، السيد سمير عرجون أكد لنا أن الأمور في تقدم. درنا دراسة une étude du terrain على هذا le projet qui a été réalisé par un cabinet international en collaboration avec Eval et bien sûr les autorités de la OIA de Bouira ont eu les résultats de cette étude. Oui, ils nous ont félicités pour ce projet et bien sûr en nous offrant plusieurs facilitations pour la réalisation de ce projet. Déjà des étapes primaires ont été prises. Par exemple, on a présenté le projet aux autorités. Les responsables à leur tête, M. Bayer, il a été voir le terrain où elle sera implantée à l'usine. Notre société a proposé ou a suggéré, Inch'Allah, novembre 2016 pour voir le premier véhicule en délai اللي حيخرج من هذه l'usine, Inch'Allah. À l'occasion du premier anniversaire de la symbole algérienne, Renault Algérie lance une série limitée exclusive, dénommée Miladi. Cette série limitée est proposée sur les deux finitions extrême et exception, وهي متوفرة في شبكة بيع العلامة عبر التراب الوطني. سيمبول ميلادي الجديدة تحتضن محركين بنزين، الأول بسعة 1.2 لتر و75 حصان، أما الثاني بسعة 1.6 لتر وقوة 80 حصان. Les deux versions se dotent des équipements de la finition extrême et de l'exception, avec en plus un accoudoir et des seuils de porte éclairés Renault. أما عن سعر نسخة ميلادي فهو يتراوح بين 1,289,000 و 1,319,000 دينار جزائري. Lors d'une conférence de presse animée la semaine passée à Oran, le ministre de l'Industrie, M. Bouchouareb, a confirmé que l'usine Peugeot sera installée à Oran, à l'instar de Renault. نمضي اتفاقية نهائيا ونبشر خوتي هنا في وهران راح تكون هنا في وهران ما بين 10 كيلومتر على وراهي رونو. كما صرح أيضا أنه في إطار خلق أقطاب اقتصادية راح تكون فيه منطقة نشاطات تهدف إلى دعم الاقتصاد في الغرب الجزائري. لما يجي واحد يصنع رونو واحد يصنع بيجو ان شاء الله كون يجيو اخرين اللي يصنعوا وعندنا في العباس لا ميكانيك وعندنا في تيانت يعني راح يكون في هذه المنطقه كلها تخلي السوق يقدر il peut supporter une industrie de la sous-traitance ce qui n'était pas le cas avant. توت اوبسيون متواصله لكن بعد الفاصل.
غير حالة، أريد ديما معكم. في كوزينتي دوزيا ديما معايا. يما قهوة الدوزيا غير هي تخليني نركز. هذه ما تكون غير قهوة دوزيا، دوزيا بنينة. صح، قهوة مدوزية وغالية اللي تريحني. قهوة دوزيا جودة عالية. مع ستارلايت ديما مهنيين. ستارلايت علامة، خبرة وصناعة جزائرية لأفضل حياة. العبها مع ذوق فونتا.